علیکم، میں ہاں ملک شبیر، امید کرنا کہ تساں سارے ٹھیک ٹھاک ہوسو تے خیریت نال ہوسو۔ دوستو، اڄ ویڈیو شروع کرݨ توں پہلے میرے چینل کوں سبسکرائب کر چھوڑو تے اس توں بعد کرنی ہے ویڈیو شروع۔ تاں دوستو، ساݙے کول زبردست بارش ہوئی ہے کل راتی، اڄ رات جیڑھی رات گزر ڳئی، رات چنڳی بارش ہوئی ہے زبردست۔ تے ہݨ ساݙے کول موسم ادھا صاف ہے تے ادھے شاید بدل شدل ودے تے موسم ساݙے کول بڑا ٹھڈا ٹھار ہے۔ تے لڳدا ہے سردیاں دا منڈھ بݨی ڳیا تے سردیاں آ ڳئیاں۔ تے دوستو، میں ہݨ آیا ہاں تے ٻاہر چکر شکر لاوݨ تے چیک کرو۔ ماحول بڑا زبردست لڳدا پئے کیونکہ راتی بارش تھئی ہے تاں ہر چیز بڑی صاف ستھری تے بڑی مزہ کریندی پئی ہے۔ تساں آپ ݙیکھ سڳدے ہو ساݙے علاقے دا ماحول، ساݙا دیہاتی ماحول ہے۔ تاں حساب کتاب وی میں وداں۔ اے سارا جیڑھا ہے پرلی سائیڈ تے ہو رہے تے سارا باغ ہے مالٹاں دا۔ تاں مالٹاں دے ٻوٹے بڑے سوہݨے سوہݨے تھئے پئے کیونکہ راتی بارش تھئی تاں ٻوٹے ہݨ دھوتے کھڑے ہن، فریش کھڑے ہن۔ تے انشاءاللہ اگر ساݙی ویڈیو اچھی لڳے تے ساݙے چینل کوں لازمی سبسکرائب کرائے تے اڳلی ویڈیو دے وچ ولا تہاکوں انشاءاللہ نویں تازی ݙیسوں۔ تب تک کے لیے اجازت، اللہ حافظ۔